لسان السحاب صفت حاولنا تبقى خوينا نهزباوي دحنا تقراي كتوننا إيمان حالنا قادر نقبل حالنا سنك عبيتي وراي حزبنا عممت أحد نرتعن فتحي سقومت من ديا دبيت ميديا من ديا دبيت ميديا دبيت اندعتا زلفت تصيحة بريتا دبيت اندعتا زلفت تصيحة بريتا دبيت ميديا فلفل تصوي حبريتا أنا كوكو الحاوية زوالك مزيريا نتأكو درها عنيني هذا بيحش عنيني هداني عنينيو هاتو تابعت جزخم يخون تيجي هذه تواري سامبا نحن سكجلس كلنا نوقع تاري أتواجهولكم الله أنت تواجهون أبو حسن يسيز بعل جزان جزعي لحني عين جزء أيو منن جنزبية وخنني ليا من فتح إلهتني مستفتحنا بتنت مقلنا ينجزب جيرة أو شو من توح حامي زي الجزء يوم زي حفر كم يزيدن كم عيني زي الكم يتن مسخو مسيافتو وخينكم من دون وعلكم من نقالكم من عد حق زيكم يتفهلكم من عد حسب عقو جزاخو تخينو عد حتى الجزء هنا ركبنا لهم كسعلهم يا مريت يومني وما يرأكم وون يومني نعخريكم رأي وسكزنا وحس من ده إذا زاقوالي جزء أبتزلا بعد عسرت دوريو تودي أتري ولهم تمال زجمرو زم كل تفزني أو بعد 4 دوريهم أبي يصحمني أوسك بزود حد شقعت له تعينكم كم يديزري ودسكل نقولكم إنه ما حزين ناردس مباركر يا وما تقولي ما حطيني أيوم ما ننسى لزولكوا يا زي جزء متقسم بلا عليك نقرأي بدفقة واردن واحد انبربرها عنيني أتو تناتي كيف عروس جزء هو خريهم وديكم تنت حرزني عين بوتا خبي غيرهم وحسكون و يدانا غورو ينزلوا ينسى زي عمنكوا وي شغلكم يخم ديكم سايكم لا ولا خريكم باي انبر عنيني رايكم افزي يا جزء عساي بصحني اذني دعروف باي اتانو علي كنت تدري فين قالوا كنت تدري حزب ما انت كذا خشن باي بزي عنيني كنت بأوان تصاريخم بزي موسانكم حزو انتربلو عم قاله ابشر اندا سلاسي ورقاو عدلنيكم وحسر الاستيت سلام تعني هذا كبرانن بيسبب دربيت ميديا كمون تخاتلتي مدب كواخم من الساعات زي حزنا قريبنا لنا مسانا صنيحكم مدلواتنا تكافلوا عدمنا ناب نايلومي مدلاونا قدم محلافنا قدم لكم زرعكم ناي وحسر الستيت كي يملطكم يا مزحتو غزي نتغراواي زخون نجر كملط اندوليو دربيت ميديا كل تغراواي ونا نغزا خوينو ونا نبرت خوينو كرينا ندلي عدنا كتمعبل كمتن انبهجن ناي عد هاجر عدتات كتكون لنا ندلي سلازي الصغيم لتاكم كل غزي نصوعنا انا مصينا حزبون نصوع لنا كيم لتاكم فلا عد زلخا خيم لتاكا دياسبورا اوريدي تقدادي مون كوصح سلازي كالس زي كوينو بانا بيلوم زمكرو كواس وحدات يكونون سلازي دياسبورا وانت غاي عد زلخا وانت غاي تعدل انت يملطه اختغايو لزلكم زول امنات لني سلكي زور نيرو ملس لكم فيديو صنيحكم رايوئكم بوت سلكي زور زنبر سلكي كدولوا لهم تخليهم سنت اويكم نوانا انت دويلكم نحنا ممكن نراخوكم نخلينا عبيت عدلات يوم يملطهم نافلا ما يمدلاونا نايلومي كنعاتو اب تግራይ እታዝ ፈርሕናያ ለምቀነ ምስናይ ኢራን እንዳተሓዝና ናይ ትግራይ ኢንተለጀንስ ናይ ትግራይ ድሕንነት ጥቡቅ ዝኾነ ክትትል ክገብር ክኽእል ኣለዎ ኣብ ውሽጥና ናይ ተጋሩ መኸተ ክመክን ምግባር ፀላእ ክሰርሖ ይኽእል ዶ ይኾን ኢልካ ተሓስቦ ይኮነን ክሰርሕዎ ካብ ዝኽእሉ ሓደን ቀዳማይን ሰለልቲ ምስራቅ እዩ ብገንዘብ ምግዛእ ብገንዘብ ዝግዛእ ንኽህሉ ኮነ ኢሎም ነቲ መሬት ኣዳልዮም እዮም ትግራይ ናብ ፀገም ክትኣቱ ዝገበሩሉ ምኽንያት ነተጋሩ ዝርዳእና እንተኾይኑ ትግራይ ናብ ፀገም ክትኣቱ ኣለዋ ክትጨናነቕ ኣለዋ ክትጠም ኣለዋ ስደት ዝጠልብ ጣዕም ተማረረ ማሕበረሰብ ክህሉ ኣለዎ ገንዘብ ክረክብ ከሎ ዓዱ ዝሸይጥ ኣዲኡ ዝሸይጥ ኣቦኡ ዝሸይጥ
መጻኢኡ ገኒዙ ዝቀብር ትውልድ ህሉ ምእንታን ነታ ዓዲ የጥሚዎ ምሰጥመኻዮ ኩሉ ገንዘብ በበይ ገረ ይረክብ እምበር ድሕንነት ዓደይ ከመይ ገረ ይሕሎ ይኮነን ዝኾን ታስዋይ ገንዘብ ዘየለ ዝገብርዎ ክራይሲስ ናይ ገንዘብ ንኽህሉ ዝገብርዎ ይቅርታ እዚዩ ሰዲድና ልኩም ኣለና ለካ ሒዝናኩም ኢና ነርና ኢሎም ክመፁ ካ እዮም ፅዋሓንዎ ክንፈልጦ ዘለና ዓድና ክንሸይጥ ምእንታን ኮነ ኢሎም ካሸፅርየሞ ሊኩዊድ ዝበሃል ገንዘብ ንኸይህሉ ትገብረሉ ምክንያት ንሱ ዘይረክብ ክረክብ ዝደሊ ዓዱ እንዳሸጠ ኢንፎርሜሽን እንዳሸጠ ገንዘብ እናተበተነሉ እዩ ዘግልግል እዚዩ ኣብ ብዙሓት ሃገራት ዝትግበር እዩ ኣባና ጥራሕ ኣብ ተጋሩ ኣይኮነን ኣስተውዒልና ክንሪኦ እንድሕር ኮይንና ግን ከም ደደቢት ዝበላ ሚድያታት እየን ንህዝቢ ክነግራ ዝኽእላ እቲ ገንዘብ ምጥፍኡ ዓድኻ ንምሻጥ ዘየብቅዓካ ምዃኑ ብተግባር ትግራዋይ እንተመስኪሩ ፀላኢ ሽዑ ክሃድም እዩ ፀላኢ ሽዑ ትግራዋይ ፈቲኑ ናብ መከራ ናብ ዓዘቕቲ ክእትዎ ከም ዘይኽእል መኪሩ እንተስኢኑ ካሊእ ሜላ እዩ ሒዙ ክመፅእ ነዚኦም ኩሎም ክበፅሖም ዘለዎ ናይ ትግራይ ኢንተለጀንስ እዩ ናይ ትግራይ መሪሕነት እዩ ሚድያ እዚኦም እንዳረኣየ ህዝቢ ዘምህር ኣብ ውሽጢ ህዝቢ ኮይኖም ኣይ ገንዘብ ስለ ዝሰኣኑ እንድዩ ዝረአ እንድዩ ፖስት ዎር ዝረአ ነገር እንዳኣሉ ኢልካ ምሕላፍ ኣይከኣልን ሕዝታ ይግበር ኣሎ ኣብ ኩለን ዞባታት ትግራይ ንረኽቦ ገንዘብ ይዕደል ኣሎ እከለ ኢልና ክነልዕሎም ንኽእል ኣብ 7 ዞባ ሰባት እኒው ገንዘብ ይዕደል ኣሎ ልዕሊ ዓዲ ካሊእ ነገር ስለ ዘይብልና ዝዕድል ዘሎ ገንዘብ ዓዳሊ ገንዘብ ዓደልቲ ውድባት ኢና ኢሎም ኣብ ትግራይ ኣትዮም ዘሎ ኩሎም ተቃወምቲ ኣይኮነን ናይ ተቃወምቲ ውድባት ኢና ኢሎም ሪሰንትሊ ዝተመስረቱን ናይ ነባራት እውን ገለ ኣባላት ኣለውዎም እቶም ኣብ ቀረባ ተመስረቱ ብርግፅ ትዕላምኦም ንሱ እዩ እቶም እንክየው ኢሎም ዝተመስረቱ ግን ገለ ኣባላቶም ኣብዙ ይሳተፉ ኣለዉ ቦታ ክጠቅስ ኢለ ሰብ ካብ ይጠቅስ ንኣብነት ኣብ ሰሜን ምዕራብ ትሽሙውን ስለ ዘሎ ትሽሙውን ምጥቃስ ይከኣል እንዲ ግን ንዝምልኮቶ ኢና ንህብ ኣብ ኣስገደ ኣሎ ኣብ ሸራሮ ኣሎ ሸራሮ ዝነበረ ሕዚ እንደውም ናብ ኣክሱም ዝኸዱ ኣለዉ ኣክሱም ዝነብሩ ኮነ ኢሎም ኣላማጣ ዝነበሩ ቁሩብ ልዕሊ ኢሎም ኣብ ማይጨው ዝነብሩ እኒው ኦኬ ኣብ ማእከላይ ዝነበሩ ናብ መቐለ ዝኸዱ ኣለዉ ናተመላለሱ ግን ዝሰርሑ ገንዘብ ዝዕድሉ እዮም እዚኦም ብግልፂ ኣባላት ውድባት እዮም ውድባት ኢሎም ኣብ ቀረባ ተመስረቱ ናይዚኦም ኣባላት እዮም ዓድኩም ሸይጥኩም መንነትኩም ሸይጥኩም ትረኽብዎን ገንዘብ ክንደይ የሳግራኹም ፀላእቲ ነቶም በረኻ ሰፊርና ዝብሉ ኣዲስ ኣበባ ሰፊርና ዝብሉ ባንዳታት እውን ተጠቂሞም ከኣቱ ይፅዕሩ ኣለዉ ከኣቱ ድዮም ኣያኣቱን ሓቢርና ንሪኦ ይኸውን ግን ንፈልጦም ኢና ሕጊ ኣኽብር መንግስቲ ትግራይ ሕጊ ኣኽብር ሰራዊት ትግራይ ሕጊ እንተዘይኽቢርና እዚኣቶም ብጋኖኦም እንተዘይሒዝናዮም ሳቶም እውን ክሓስቡ እንዲዮም እዚኣ እንተተተሓዘት በዚኣ እዚኣ እንተተተሓዘት በዚኣ እናበሉ ዝዕፆ መንገዲ መማረፅ መንገዲ እንዳገበሩሉ እንዳቕመጡሉ እዮም ክኾኑ ንፀላኢ ንምግልጋል ብጋንኡ ንነግር ኣለና እከለ ኢልካ ምሃብ ይከኣል እዩ ፅሑፍ ኣለኒ ዝምልከቶ ኣካል ኮሚኒኬት ይግበረና ነቶም ዝሃብናዮም ሂብና ኣለና ካሊእ እውን ይምልከተኒ ዝብል እንተሃልዩ ንኣብነት ናይ ኣስገደ ወረዳ ናይ ሸራሮ ወረዳ ሸራሮ ብሉፃት እዮም ህዝቢ ተቃላሳ እዩ ዕሾኹ እያ ንባንዳ ሸራሮ ፈልጣየ ካልኦት እውን ከምኡ እየን ዝነግረን ዝደልያ ኮይነን ግን ይርአን ኣለኹ ናይ ሸራሮ ዕሾኽ ስለ ዝኾነቶም ንኣክሱም ከይዶም ኣክሱም ዝነብር ሓደ ወዲ እኒአ እከለ ኢለ ክጠቕሶ ዝኽእል ኦኬ ስለዚ ከምዚ ዝበሉ ሰባት እኒው ውድባት ኢና ኢሎም ከምኡ ክገብሩ ከለዉ ሸንክርዎም ብሕጊ ንውድባት እሰርዎም ኢለ ሃይለ ክዓኽብሉ እዮም ንሶሻል ሚድያ ናይ ላይክ ኤንሸር መስሓቢ ሕጊ ይተግበር ተሓታትነት ይተግበር እዚዩ እንድሕር ዘይተገይሩ ኢራን እኮ ኣብ ስኒ ናይ ፖለቲከኛታት ኣብ ስኒ ጀነራላት እንታይ ተረፈ ቺፕስ ተን ቺፕስ ባህላ
ዝሽኳዓትን ናይ ስለላ ሜሞሪዝ መስላ ንሳተን ተይተረፈብ ስናዓትየን እስካዕ ክንዱ ተራቀቀ እዮም ከይዶም አብይ አሕመድ ፍልጠት ኣለዎ ኢለ እንተይኮነስ ከምኡ ንክመስል እዩ ዝምኩር ኣብ ዓለም ዘሎ ከምፂ ይኽእል እዩ ከምዚ ዓይነት ጉዳጉድ ይመፂና እንሄ እዚዩ ብተሓታትነት ኢኻ እትዋልዮ ስለዚ እዚኣ ብደንብ ብኣንክሮ ረኣይዋ ካልኣይ ነጥብና ኤርትራ ኣትያትንላ ርዱእን ዚ ዓይነቱ ናይ ኢትዮጵያ ፃውዒት እዩ ኤርትራ ኣተወትን ፕሮፓጋንዳ ናይ ኢትዮጵያ ግን ከምዚ ዝበሉ ዌብሳይታት እናተጠቐመ ዝኣተወ ብዘይብሉ ቦርደር ጥሒሱ ዝኣተወ ሰራዊት ብዘይብሉ ይዛረቡ ኣለዉ ተዛረቡ ወይ ተዛረቡ ዘምፅዎ ነገር ከም ዘይብሎም ይርዳእኒ ግን እቲ ሕዚ ዝብሎ ዘሎ ንዓለም መደናጊርካ ፕሮፓጋንዳ ከሸፍነልካ ጌርካ እንደገና ንትግራይ ንምውራር ዝግበር ዘሎ ምድላው ምዃኑ ተረዲና ኢና ክንከድ ዘለና እምበር ኣብ ፅሑፍ እዚ ዝብልዎ ኢትዮጵያ ወሪራትኒ ኣይብል ሶሪ ኤርትራ ወሪራትኒ ኣይብል ብዛላምበሳ ኣትያ ብራማ ኣትያ ብባድማ ኣትያ ዓዲ ኣሰር ገለታት በፂሓ እያ ካብኡ እውን ሓሊፎም ሕዚ ናብ ሽረ ናብ ብማእኸላይ ዝመፁ እውን እስካዕ ተንቤን ኣትዮም ኣለዉ ናይ ሓባር ስልጠና ጀሚሮም ኣለዉ ብሕሞራ እውን ኣትዮም ሒዝና ኢና ሰባት ይብሉ ሒዝኩም ዲኹም ሓዚንኩምሎም ንኤርትራውያን ዲኹም ገዲፍኩሞም እንተኢልኩሞም መልሲ የብሎም ስለዚ ብዋናነት ኣነ ዝርዳእኒ ፕሮፓጋንዳ ናይ ኢትዮጵያ እንተዘይንንዕቕ ይሓይሽ ባህሊ ኣይንንዓቆ ንመልሰሉ ይመለስ ሓሰውቲ ኢኹም ተባሂሉ ይመለስ ናይ ሎማዓንቲ ሓሶት ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ርኢኹምማ ኢኹም ቅድሚ 2 ዓመት ተገይሩ ዝነበረ ኣኼባ ኣብ ኣዲስ ኣበባ ተገይሩ ዝነበረ ኣኼባ ቅድሚ 2 ዓመት እየ ዝብል ዘሎ እዚ ኣኼባ እዚዩ ሕዚ ዝተገበረ ኢሎም ትሕዚ ትርእይዎ ዘለኹም ማለት እዚዩ ቅድሚ 2 ዓመት ጌታቸው እንዳሓንፈሸን ናብ ዝነበረሉ እዋን ናይ ሰራዊት ተወከልቲ ናይ ፖለቲካ ናይ ህወሓት ተወከልቲ ናይ ግዝያዊ ምሕዳር እውን ከምተኡ ዝኒሄ ሓሰማ ተወከልቲ ዘለውዎ ከምታ ትርእይዎም ዘለኹም ናቱ ናይ ኣብይ ኣሕመድ እውን ከምኡ ናህና እውን ከምኡ ባንዳ ወዲ ባንዳ እውን ተማልኡሉ በዓል በየነ ዝነበርዎ እቲ ሓደ ገጽ ከዓብርሃም እውን ናይ ብልጽግና ወኪሉ ዝነበረሉ ኣብዚ መድረኽ እዚዩ በየነ ናይ ትእምት መኻይን ቲዲኤፍ ወሲዱልና ኣሎ እሞ ሕጊ እንደኽብረልና ምፃእ እሞ መልሰልና እንዶ ኢሉ ንኣብይ ኣሕመድ ፀዋዓሉ ማለት እቲ መድረኽ ጻድቃን ካብ ዓይጋ እስካዕ ኦም ሓጀር መከላከያ እንደይሓዞ ቲዲኤፍ ዝበሃል ይፍረስ እንዶ ብዲዲኣር እንደይውደቕ ዝበለሉ መድረኽ ማለት እዩ ነዚ መድረኽ እዚ የውፅኦም ተራኺቦም እያ እሞ ከዓ ተራኺቦም ጥራሕ ኣይኮነን ነቲ ፅምዶ እንዲቲ ታርጌት ምንም ጥርጥር የብሉን ባይዘወይ ትፅምዶ ለይትን ቀትር እንከታተሎ ምዃኑ ፀገም ከይፍጠር እንድሕሪት ዝመልስ ነገር ከይፍጠር እውን ለይትን ቀትር እንከታተሎ ነገር ምዃኑ ክፈልጡ ክኽእሉ ኣለዎም እዚ ዘይምፍላጦም እዮም ከምኡ ገይሮም ትፅምዶ ብኤርትራውያን ወገን እውን ኣባና ኣብ ልዕሊ ተጋሩ ጥርጣረ ክፍጠር ብዓና ብተጋሩ ወገን እውን ምፍልላይ ክፍጠር ተባሂሉ እያ እዚኣ ተለቂቓትልና እንታይ እዮም ዝብሉ ናይ ትግራይ መሪሕነትን ናይ ኢትዮጵያ መሪሕነትን ተራኺቦም ስለ ስትራቴጂክ ኢንተረስት ናይ ኢትዮጵያ ተዘራሪቦም ቀይሕ ባሕሪ እውን ሓዊሱ እዩ ዝብል እቲ ጉዳይ ግን ናይ 2 ዓመት እቲ ጉዳይ ጥራሕ ተይኮ ተስእሊ ናይ 2 ዓመት ቅድሚ 2 ዓመት ተገበረ እዩ እቲ ቪድዮ መጻኹኻ እንዳበለ እንዳፈከረ እንዳሃለወስ ናይ ትግራይ መሪሕነት ከይዱ እግሪ ኣብይ ኣሕመድ ተሳሊሙ ኢሎም ክዛረቡ ከለው ክንደይ ናይ ዝኣክል ክነዓቑ ከም ዝኽእሉ ዘይምፍላጦም እዩ እዚ ዘይምርድኦም እዩ ሕጂ እውን ከይፍክር እዩ ዘሎ እዚ ዘይምርዳእ እዩ ስለዚ ብዋናነት ንመሪሕነት ትግራይ ከተሓሳስቦ ዝደሊ ከምዚ ዓይነት ነገር ክወፅእ ከሎ
حاسوت يلوم زنطفو ناي محبراوي ميديا نطفتون እኮ مقصاري كاليو قصروم ጥራሕ አይኮነን አትሊስት መኸተ ስለ ዝኾነ መኸተና ሓቢርና ንመከቲልካ ከተውድብ ትኽእል ኢኻ ምውዳብ መኽኣል ጽቡቕ እዩ ከም ደደቢት ዝበላ ሚድያታት ግን ነገሩ እውን ዘየድልየን ብደንቢ ብዕቱብ ምጸላኢ ተሓናነቕ ቃልሲ ዝቃለሳ ዘለዋ እዚአን ነገረ የድልየን ኣብቲ ኻሊእ ግን ምእራም ምስትኽኻል ከድልየኩም እዩ ዝብል ካብኡ ምደልየ ምስኡ ተታሒዙ ትናይ ኤርትራ ምእታውን ዘይምእታውን ዝዛረብዎ ዘለዉ ትጽምዶ ኢልና ኦልሬዲ ክልቲኦም ተዓሪቆም እዮም ሕወሓትን ሻዕብያን ተዓሪቆም እዮም ንብል ስለ ዘለና ተሪያሊቲ ንሱ ስለ ዝኾነ ብግልፂ እውን ስለ ዝወፀ ሕዚ በቃ እንድሕር ተዓሪቆም መሓቢሮም እዮም ክመፁ ይኣትው ኣለዉ ዝብል ነገር እውን ሒዝዎ መፂኡ ክኾን ይኽእል እዩ ሕዚ ኣብ ሕሞራስያ ማሪኽና ዝብሉ ዘለዉ መን ክማርኾ ሓደ እንተኣተዉ ኸንታይ ኣለዎ ክልተ እንድሕር ፈቲና ንሕና ኢና እኮ ንፈቕደሎም ሓቢርና ክንቃለስ ነቱ ዝመፀና ዘሎ እዩ ከም ዓሚ መስለክን ውሕጅ ወስደክን ኢሉና ከም ዓሚ መስለክን ውሕጅ ወስደክን ንብል ዘለና ንሕና ኢና ከዓ ንብሎ ኣለና እንታይ ከም ዝኽሰት ንቅድሚት ክንርኢ ሓቢርና ብዝኾነ እዚኣቶም እዮም እቶም ዋና ክንሪኦ ዘለና እዩ ኢትዮጵያ ዘመን ወፂኡላ እዩ ዝብለና ዘመን ወፂኡላ እዩ ኣብይ ኣሕመድ ባዕሉ እዩ ዝብል ዘመን መጥቶላታል ሰማይ ተከፍቶላታል በርና መስኮት ተከፍቶላታል ያን ማየት አለማየት የየግለሰቡ ውሳኔ ይሆናል በብዙ መንገድ ይህ ጊዜ የኢትዮጵያ ጊዜ ነው ናይ ብልጽግና ጎስፐል ኤድመንድ ብርሃን ክጠቅስ ከሎ ኣነ ዝጨንቀኒ ይብል ንሕና ከም እንሪኦ ንሕና ብንሪኦ ብንመዝኖ ልክዕ ክትርእይዎ ዘይትኽእሉ ምዃንኩም እዩ ዝጨንቀኒ ከመይ ጌርካ ተርድኡ ነቱ ካሊእ ኣነስ ይርድኣኒ ኣሎ እቲ ጎስፐል እንታይ ከም ዝብል እቲ ናይ ብልጽግና ወንጀል ወንጌል ማለት ወንጀል ለካ ካሊእ ብካሊኦም ክተርጉምዎ ናይ ብልጽግና ወንጌል ናይ ብልጽግና ጎስፐል እንታይ ከም ዝብል እንተ ትፈልጥዎ መተረዳእኩም ትሕዚ ዝብሎ ዘሎ ዘመን ወጥቶላታል እንዲ ዝብለና ዘሎ በቃ ዘመን እዚስ ናይ ኢትዮጵያ ዘመን እዩ ናይ ኢትዮጵያ ዘመን ማለት ነንባዕልኻ ምብላዕ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ዘመን ማለት ክልላት ነንባዕሎም ምውጋእ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ዘመን ማለት ሚልዮናት ብዓመት ምስኣን ማለት እዩ ናይ ኢትዮጵያ ዘመን ማለት ኣብ ኩናት ምንባር እዩ ኩላ ኩርናዕ ኢትዮጵያ ዝተኮሰላ ምግባር እንተኮይኑ ትኽክል ኢኻ ሰማይ ተኸፊትላ ኢሉ من دعس إلا أي سماء من عاس إلا نير سماء حزي عندهم كتعصو نياتو كدبدبية إلى أير كحلف كله كابجاف محرا اسكعج في إرترا زلو تبقيسو اسكعز بس رادارات انت ام قبرو حدش تستقل زلو رادارات كونو نبارات كونو انت ايخ قبر اندوم حزي إثيوبيا ناتعفنت ناتجمالقت تمصزل ناتبتنت تمصزل زي يرأيو من حقو يتي ادمند لكا سواي زيچندق زنبرا حقو ايرداكم انت نحنا نبلو زلنا يلو بحقو يو ኢትዮጵያ ዘመን ወጽኢላ እንተ ይኮነስ ዘመን ይዕጸዋሎ ትጭምደደላ ናተሸማረረት ኣብ ማእኸል አዲስ አበባ ኮይና ከፊላ ድሕንነት ኢትዮጵያ ጥራሕ እንተ ይኮነስ ናይ ቀርኒ አፍሪካ ሃገራት ድሕንነት ዝሕሉ ዝነበረት ዓዲ ሕዚ ካፒታል ሲቲ ምሕላው ዝኣበያ ዓዲ ኮይና ታይ ዘመን ክወጸላ ወደይ ትኸይድ ባላ ናንቆልቆለትና ከረት ንርኢ ኣለና ይምሓረና ኣብዛ ዓዲ እዚኣ ዜጋ ኾንካ ካብ ምንባር ይምሓረና ይዘብል ቀስ ኢልና ክንወጽእ ንሕና እውን ነገራት ምስተኻኻል ኣለና ካውዚዩ ከተምልጥ ይዘለካ ካኩም ዘለት ዓዲ በተሐሳስባ ደረጃ ትግራይ ትባሃል ሃገር ተመስሪታ ፈተወጸለ አውዚና ዘለና ስለዚ እዚኣቶም ከየታልሉ ሓሲበ ከይመስለኩም እንታይ ይብል ከም ዘሎ ምፍላጥ እውን ሓደ ነገር ከም ስለዝኾነ በቃ ምርአይን ዘይ ምርአይን ናይ ባዕልኻ ኢሉ ብዓይነይ እንድሕር ዘይርኢ እንታይ ክገብረለ ኣብ ናይ ኣብይ ኣሕመድ ሕልና ዘሎ ስናይ ብልጽግና ጎስፖል ዝሰርሖ በቃ ዓብየ የበል ክትዓቢ ኢኻ በልጽገ የበል ክትብልጽግ ኢኻ ስዒረ የበል ክትስዕር ኢኻ ዝዓይነቱ ብሕልና ከምቱ ልክዕ እንዳበለ መኪና ሒዘለኹ እንዳበለ ተለኣክዎ የምፅ ነይረ ዝበለና
كومو يخبرنا نخلنا بلزبزل شورت ميموري كوني خليو حزب تግራይ ግን የለን ብዙ ዝብል ከነቅምጥ ደሊኤ ሕዚ ምንዶም ራይሞ መት ትግል ተካሄደ 17 ዓመት ታገሉ በ10 ሺዎች ሞተ ከዛ መንግስት ተኮነ የሆነ ዓመት ተቆየ ከዛ ከመንግስትነት ተወረደ አሁንም ሰዎች ሞቱ ደምረ ስታይ የ40 ምናምን ዓመቱ ልፋት ያስገኘው ውጤት ጎንደር መሄድ ህልም አስመራ መሄድ ህልም ያደረገ እንጂ ጠብ የምትል ነገር ለትግራይ አላመጣም ቆም ብሎ ማየት አለባችሁ ምንድነው ያገኘነው ልጆቻችንን ገብረን ግዚያችንን አጥፍተን ያ ሁሉ መከራ አይተን ከግማሽ ሴንቸሪ በኋላ ምንም ለውጥ ከሌለ አሁን أسمرا مخاد حلم غويني أسمرا مخاد حلم زغونة أبي أحمد 40 شعات عمت تقاليسهم 3 عمت قبل ما عاد مالتي حزي كنا حاسبو زلنا وزي سلا زل إزي قريبية غوندر مخاد حلمي مخو أيكوننا عندهم غوندر زي خدنسي أنا قربا أوانا بيبتي حكم مساخو ساقم يلن دحراي بتاريخ كنزاروين ساقم يولي أو قربا أوانا بيبتي حمسيس مالت مسمنينا نزارارب مسمنينا نرادادا تاينا نقبر زلناس دحراي بتاريخ نزاربو ستالين يزرعهمو أبا سمرا خد تدليت ساقم يولين أنا حزي كالي يقول كمو تاي يسرح له تاي يقبر له دحراي بتاريخ زنقر يخون مس أول سعيد يزار بزل خنبر مس نا إثيوبيا غازينياتات يكون نا إثيوبيا غازينياتات يكون مس نا أول سعيد زار بزلو مس كالو زار بزلو حوحاتن شعبيان تعاريقهم ينانو لزلنا أمبر بلصقنا شعبيان تعاريقهم يكون جنا جود سلازخونة جوداي جنا أب 3 عامتهم 3 عامت مقدف وواحد عامتهم يوم تواليهم سلازي يخون اتخوخون زنورو بسحتات زنحة تخافيتو جن تقاطيمو اللحزي من يوم حلمو خونهم من يوم تقراريهم حدا خونو تدقاقي فهم خدو كن رينا وقربا نريوهون لنا اينا بروباغاندا نا إثيوبيا جن أنا كل جزء نقرأ حاسات كند إنباز وخن حاسات مدرباي ندحريت زيولو ما راح تزلوا وعدي نتسبق صرف يدل تا برينسيبلهم دربيا زل علاي تسئنن دقاقما زعمنا يتسئنن يا إلوكم نا إثيوبيا نا بروباغاندا مسرحيزي سايد بلنا ظل 40 شوعة عمت زولو زولو تنايل معات الناي قالسن تناي قالسي تقراواي كما يزوله ود جبار كم مهار كم مرامر مس عالم كودادر زخاله وصيت حزموسي كم ابي حمد زوله دونقورون زمصالو سلا زخونه نبر بير سبات معر خوينوم ولا انكلودينغ تمصيلو زولو زولو بير اوروميا بشمو زي صواع زنبره شمو كصواع تاريخو خبر اوكي بمننته خرع اورومو خوينو اثيوبياو خون غير وي تقالسنا زرغ مصخلنا بسلطان جن انتاي كون كم زخر رينا يلا ريوالو تهزب اثيوبياو بو يقصل عريم انتان كردو سوسنه قصل له وي لا يزامن نحنا كم تغارو ويل صريحنا اينا اثيوبيا اين حفرلون قال سبات نمنتا اخا صبق يوم صريح محواحات وتشع غزيه تبل يولن يوم عنتو ون صحفه اللي سبنيو كومون من تايتبل تعسران شو عتن عمت كو خسرنا ينا اي كسرنا يو اي كسرنا تግራይ كندت زغبا دو رخيباي رخبتن كالي زربايو كاون لعلخن سرح نيرنا نسرحن كالي زربايو ويلي ناي عسران شو عتن ناي لمعات قالسنا ناي 10 شو عت برتاو قالسنا كو ترغم زلو لوط طرح يكونن عالم زغرمه لوط يمس من إثيوبياويان ندين نديهم كتبلو نحنا إثيوبياويان بزنورنا اللوان بحلنا ون بتكبار ون إثيوبياويان بزنورنا اللوان سلفش كويننا نبعلنا نقحت سبات أين برنان معرا خوينو
خيد اللو بير سبينا لنا قال سنان سينيرو معرة خوين خمس كل تتقى مخون غيرنا زي غيرهم يمولدنا زي نخور علي نكو عليها وي تبهلنا بتكبار يزوزلو بزروا يلوم يو بروباغاندو منتاي مخانو دغاغيمون كومنو خمس مكرو نغيركم انساندا غوري امسيو يامنو كيم دحر ويانا يقتلنا كو يبللو حزي ويانا يملس كو يبللو ويانا دحر حزي አዲስ አበባ ስልጣን ከሕዚ ተረፍሞ ነዲስ አበባ ገጹ ጌርውን ክሸይና ይንፈቅደሉ እንተ ኸይዱ ብዘለዋ ይተርፍ ስለዚ በዋናነት ዝነበረና ናሕፍረሎ ይኮነን እዚ ብደንብ ክንኮር ዓሎ ክንከለለና ምክንያቱ ለውጥ ፅምፂና ኢና ፀረ ትግራይ ዝኾነ ተሓሳስቦኦም ግን ድሕሪ ሕዚ ተቀልበሰ ርኢና እዮ ስለ ዝኾንና ብዙሕ ንዓና ተቐይሮም ተዝመፁውን ኣይክደንቀናን ምክንያቱ ንሕና ድሕሪ ሕዚ ደጋጊማ ዝበልዓትና ዓዲ እንታይ ክስካዕ ክትገብረና ክንፀንሕ እቲ ናይ ኣስመራን ጎንደርን ዝበሎ ግን ኣስመራን ጎንደርን ክኸይድ ዝኽእል ድሕሪ ሕዚ መን ከም ምዃኑ ክንሪኦ ኢና እሱ ኢና ንሰርሕ ዘለና መራሕትና እንተሓመቑ እውን ንሕና ክንትከኦ ንኽእል ነገር ተኪእና ክንሰርሕ ንቅድሚት ክንሳገር ኢና ክንፅዕር ንሱ እውን ኢና ንሰርሕ ዘለና لذي تغنتاتنا تستخاخله نقراتنا تمعراره زدقف دقفنا زغير قيرنا نقدميت نص هاجر تግራይ ንምስርተሉ መንገዲ ሒዝና ንኽር ከም ዘለና ፈልጥ ኣለዎም እዩ ካብኡ ብጣዕሚ ዝገረመኒ ናይ ኢትዮጵያ መግለፂ ንርአ ከሳግረና ምእንታን ናፍቲ ዓለም ለኻዊ ኩነታት ዓለም ምንታይ ኣላ ዝብል ብፍላይ ናይ ሚድል ኢስት ክንርኢ ዕሪና ክንሪኦ ኢና ሎማዓንቲ ናው ከሳግረና ምእንታን ናይ ኢትዮጵያ መግለጽ ናይ ድጋፍ መግለጽ ንራዩ ኢትዮጵያ ናይ ድጋፍ መግለጽ ኣውፅያ ንእስራኤል ይድግፍየ ነተን ብኢራን ተወቃዓ ዓድታት እውን እከሊተይ እንዳበለ ኣብ ጎንኹም ኣለና ኢሉ ኣርባዕተ ሃገራት ገሊፆም ኣለዉ እስካዕ ሕዚ እስራኤል ሓንቲ እያ ኣብ ጎኒ እስራኤል ኣለና ኢሎም ኣብ ጎኒ ዩናይትድ ዓረብ ኤምሬትስ ኣለና ኢሎም ስለተወቃዕት ኣብ ጎኒ ኩዌት ኣለና ኢሎም ኣብ ጎኒ ኳታር ኣለና ኢሎም እውን መግለፂ ኣውፅኦም ጠቅላይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ እንደዚህ ያሉ እንዳበሉ ዘውፅዎ ዘለዉ እየ ዝብለኩም ዘሎ ኣብ ጎኒ እዚአን ኣለና ደ ኢሎም ብኻሊእ ኣባህላ ኣብ ጎኒ ኣሜሪካን እስራኤልን ኣለና ኢራን ክትውቃዕ ኣለዋ ማለት እዩ ብተፃራሪ ከዓ ናይ ኢትዮጵያ ናይ እስልምና ጠቕላሊ ናይ እስልምና ቤት ምኽሪ ዝበሃል ናይ እስልምና ቤት ምኽሪ ኣቦ ዝኾኑ ሓጂ ኢብራሂም እዮም ዝበሃሉ ይመስለኒ ንሶም ከዓ መግለፂ ኣውፅኦም ኣለዉ መግለፂኦም ኢራን ክትውቃዕ ሓጂ ኢብራሂም እዮም ናይ እስልምና ጠቕላሊ ቤት ምኽሪ ፕሬዚደንት እዮም ማለት እዩ ስለዚ እዚኦም ከዓ ኢራን ክትውቃዕ ነውሪ ኣብ ጎኒ ኢራን ኣለና ኢሎም ኢትዮጵያውያን እዮም ናይ ኢትዮጵያ ናይ እስልምና ሃይማኖት መራሒ ኣብ ጎኒ ኢራን ኣለኹ ኢሎም ናይ ኢትዮጵያ መራሒ እየ ዝብል ኣብይ ኣሕመድ ኣብ ጎኒ እስራኤል ኣለኹ ኢሉ ኣብ ኢትዮጵያ ዲቲ ኩናት ተኸፊት እኒሄ ከመይ ኣዛ ጉዳይ ዝብል ከተሓተት ይኽእል እዩ ግን ንስገርስ ናብ ኢራንን ናብ እስራኤል ናይ ኢራንን ናይ ኣሜሪካን ጉዳይ እንዳረኣና እየቐኒና ኢና ክንመሃረሉ ኣለና ካብ ክልቲኦም ንምሃር ኢለ እያ ካብ እስራኤል እውን ናይ ድሕንነት ጥንካርኦም ዋላ ንእሽተይ ዓዲ ኮይኖም እውን ኣብ ዓለም እተን ዝሓየላ ሚሊተሪ ትካል ዘለወን ዓድታት ክንጠቅስ ከለና እስራኤል ሒዝና ኢና እስራኤል እውን ጠቂስና ኢና ኒኩሌር ቦምብ ካብ ዝውንን ዓድታት እውን ሓንቲ እያ እስራኤል ስለዚ እስራኤል ንእሽተይ ኮይና እንዳሃለወት ብድሕንነት ብጣዕሚ ትፍለጥ ብኢንተለጀንስ ትፍለጥ ብሰራዊት እውን ትፍለጥ ዓዲ ክትኮነሉ ዝኽኣለትሉ ምክንያት እንታይ እዩ ንሕና ካብኡ እንታይ ንምሃር ዝብል ክንወስድ ኣለና ንኢራን እውን ኢራን ኣሜሪካ ካብ ቀደመት ሒዛ ትጥምታ ዓዲ እያ ብፍላይ እዚ ናይ እስላማዊ መንግስቲ ካብ ዝመፅእ ጀሚራ ናይ እስራኤልን ናይ ኢራንን ረኽቢ ሶሪ ናይ እስራኤልን ናይ ኢራን ከምኡ ካብ ትፍጠር እስራኤል ጀሚራ ኣነ እየ ዝዓብያ ይብሉ ነይሮም እቶም መራሒ ንእስራኤል ኣነ እየ ዝዓብያ ለዚ ትማል ተፈጢራ ንኢራን ምንም ክትገብራ ኣይትኽእልን ንዓይን ተቐተሉን እኳስ
إيران كتشنفي تقلن يبلو 5000 عامت زلوو تاريخ زلوهم عديهم إيران Persian Kingdom من بابي كالي حزي كاب إيران ونمهارو إيران بينا خوينا ميدل إيست كلن أب تحت أمريكا وي بحيلي كم بعل العراق سيريان وي كعب فتوت كم قالي أنت انترف حزي ناي ميليتري بيز جيرات اللي نزل لهم بعل البحرين كويت قطر يونايتد عرب إماراتس سعودي زيادة بعل لبنان نون زيادة حوسكم برقص لبنان بستوصل مالكعو ويكونتن بحيلي تشوكونا زلام زين حوسكم إذن ذهبين إيران بينا عم ميدل إيست بتعم تنكرر هاجر تبهال بإسرائيل هون بأمريكا زي تنبركخت عديا نمنتاي إيرانكم أخوينا كاب إيران ممكن مهار لنا حزوني خدوا له تعم زقرمي بايزوي إيران أمريكان حزي يكون أنت فاتيتن إيران سؤال دنجت زمت أيكون ندوم حدا تو وصاقو ده مستر ناي إيران قالم حتى تغيرلس إنفيد كتغبرنا تخيليا كتورنا تخيليا يونايتد ستيتس الكومس تحاسبوا دو توهيل تحاتيتو نصبوا يومين زلنا يو US invasion in your country? No, we are waiting for them. You are waiting for the US military to invade the ground troops? Yes, because we are confident that we can confront them, and that would be a big disaster for. By the way, so I see بتاع زقرم potential زلوا سواي. إيران قد تبيلو بدبلوماسي درجة حيزو وازن يسبيو تأمر أنا بتعمي ذنقه. بتعمي ذنقه ولا political رديتون زقرميو قالات ونكم ملكو زي يخلو زي بلاش تتنقق زكراخر تتنقق زقلص أوزو صع مكرا ناي إيران حزون بدن بنتعدي دمس خوينو زلو سبيو تملكتو أمريكاس إنفيد كتقبرنا الكاس تحاسودو قوم لكم تحاسودو تفرحدو Are you afraid of the invasion يلو إذا حاسودو إذا حتى زلو نصبو يمينا زلنا يمسؤيل confront خمن قورم سلن فلت نصبو يملنا Are you afraid of a US invasion in your country? No, we are waiting for them. You are waiting for the US military to invade the ground troops? Yes, because we are confident that we can confront them, and that would be a big disaster for. It's gonna be a big disaster for them as well. أنت أيهم أخبلوا زخاء لختول تقوليهم. هذي أمريكان إسرائيل حابرن ن إيران إنفيد جرنا ما راح تقتلنا لا. بايزوي بزح. مالت ما راح يكونهم سلزنور ما راح يسلز بحالهم بر. عابيهم سلزنورو بدحريت زر حلهم سب مغزيت كم زنورهم. حز يوصل والله. ودومي مغزيتهم نيرو. ودوم بدحريت سرح زنوره. ماستر مايند بحال. نايتنا إيران مريحنت ودوميو. حزون سوبريم ليدر يلوم كشمو وزر ربارو زلون عيو زبل يقلص الله أبقى وان سوبريم ليدر كنشو ميناوني لمالو سلسة معلت تصنح ناي مسن ناي بروجرام نظام استقتلوا مرحي ان آيات الله علي خاميني يقولوا له هذا سامستودات مرح مرصينا ايميلم زلو تمرح مرص بحال زلو نسي بحال له ماستر مايند ناي ايران مرحنت يو زبحالوني هذي حد شيء كونن زي تصبيو ويكونن allied forces كوينن تنبطقوم زلوون ناي US military base كتكللن كله United States نيران نخدتقعهم مخانا زوريا ملاش كنرينينا صنيحنا زوريا ملاش ناي military base تكل زنبرت نيران كتتقعهم مخاناس منم طرطر يقول إيران نراشا نتشاينا نورث كوريا خالوتون حزا قصيلا حزون تقصل الله حزي نبعلهم يوم زدالون يرم كريوكم يتمدلاون بتعم زغرم مدلاو I don't know مالت كومو يحسب دي نير سبا يحسبون يفلطن ግን
حزي نتهنا US بيز اللون موقع مس جمرو نقولن دي موقع ما نقولن موقع ما يقول له ترامب أو يقول له Qatar, they've hit UAE, they've hit Saudi Arabia, they've hit Oman. They were helping us negotiate. They got hit. Everybody got hit because they're evil and they're bad. It's a bad seed, and somebody had to do it. And it should have been done sometime during a 47-year period because so much death has been caused by them. حزي بقى تعيزوا زل مسلكم بوليتيكان ديزيو قطر توقع كويت توقع ينا UAE توقع يونايتد عرب إماراتس توقع يا زي أنت توقع عن قال تاتي ولا لو لمن تاي توقع يعني نمو جوين جبرانا يلومني بوليتيكا خمي حماق مهان رأيو توقع غني غن جوين جبرا زيوم تزي توقعهم زيوم كم تزي تغيرهم بقى كم دنا توهالي يدخل حزي زين دحر تحوي سنو تلو داي نير تحسب 4 سومنينا بلان غيرنا يلو شو عاي معلتي لما عندي حدا سومن حليف الله بلو جن حجون لما عندنا ابنت اسرائيل حدش دبداب غيرها اب بيروت كمون اب تهران اب كلتيو عندي دالا ايران ون بتل ابيب حدش دبداب غيرها لما عندي شاو عاي معلتي لما عندي إيران ون دبديبا إسرائيل ون اب تهران رئيس ختمانا إيران دبداب غير الله اب بيروت اب لبنان مالتي لبنانوس اب بيروت ون دبداب غير الله انا من تاي اب بيروت دبداب غير بيروت وي لبنان اب غني إيرانيا عراق سوريا ون عقم سينا نمبر غني إيرانيا عراق سوريا لبنان زين افغان ايران الله بعد راشا بعد تشاينا بعد نورث كوريا ون افغان ايران الله حزكو خمتو قدامي يزولكو تو سالساي كوينات عالمي تلعلن نبللو مورال يبلنان بقلص يو زنهي تنصرفا ناي ميدل استقعا بعلن ولا انت زي تساتفا زمصن ميسايل يمكن الله كنت ميسايل تكوس زلو نافتو ناي طور بيز زبحال ناي امريكاي كندو زاكلين زخدا زلوا حزتن ناي ايران جن نصبيو مينا زلنا زولس كمي غيروم يوم كتبلو تخوليو زا فيديو زي رايوا زين دروناتين ناي ايران دروناتين زن بتعمي سوفيستيكيتد زخونه طبب استغلصلن شاهدين زبهالا ناي ايران دروناتين ناي ايران مودعتا زي ولي سو يلو خمزي اب بعلم يموصيو موبايزوي كندينا اذا اكل ندالو خمز نبرنا حزون زي تحت مريتي تريو زلهم اب تحت مريتي مسايلات ون انيكم ام ماكينات تصعنا مسايلات ون تري لهم مودعتا زي ولو زمسل ناي درونات بزح ون تري ون يخسيل يزخد ازي بعلم يموصيو مولما عنتي إيران يوصياتو لما عندي إذا خلصوا خلوه already نحنا تدالينا إنا نصبيو مينا زلنا خبل كله channel زوصو already بعلم زوصو ومخانومي نصبيو مينا زلنا we waiting for them خبل كله تدالينا إنا زمصو ነገር ይብሎ ምን ባይዘው በጣም ብዝገርም በሐሳር ዋጋ አትሰርሐን ከዓት ዋጋ አው ለጥፎሞ ከንበው ከለሁ ا فيسبوك بيج ناون لطيفنا لكم لنا انا ذا فيديو زي ابعلاون كتريوا تقوليهم كاب 20 اسك 50 زودا فلالا يلون رينجز غبره خمنا 20 اسك 50 ندوم ناي 20 ناي ايران درون ناي 4 مليون ناي امريكا درون اوريدا انداورون يقلدوا لانيرو ازي يحز خد زلو مالتي اوكي سلازي تدالينا عينا يلوم حقهم تداليهم معات ميسايلاتيو مع دروناتين مودعتا زي ولت تحت مريت يزيو ابينا بوتا مخانونا يفلت انت تفلت اون كوعيتهم كوصو يخولن بوتا باغرينيا انت زي تتحيس منهم قبروا يخولن سرح خلون استراتيجيكلي سلسرح
حزي نابئنا نمسي مسلوكم ناي ميدل إيست كوينات حزز جمرة يكونن تيومون يدالو يمنيرهم غزي حالي موسيو نمنتا يوم كم زغورو وزلو نمنتا يتجميرو نمنتا يمكن دو زاكلست أمامو تصنيحهم إذا انت زي تردينا يجن سؤال كازينا مسمعي زخو نعنا ون بغمي يخركب الناس خيل زبل كنردو انت خوينا ميدل إيست يركب أمريكا خاوي مسي أيانا ميدل إيست خوكوز أصاريت بالزلا ميدل إيست مكوز صار كنت عايز تغما نخالوت كنت عايز ربحن أو عدا صريحة سئلة أنت تبلع انتهي مخونات ريهم بصح نقر كنو اللي خلينا حق مفلات ولا سئل الليمان ولا جبار عدنا زي خفلت له عالم بدنبي بتحزن قلت أزلنا عينت غير خفلت آخر الداخل له انت ناسه حزي نمنتاي إيو أميدل إيست كومزي عينت attention كسحب كيلو نعاي سلستين عبنت ناي energy trade إننا military movement ناي military منقصقاس زيوم طريقة نزيوم controls قبرهم كما يقرأ سلستين زيان control قبرز بالحطو كفتح زغل region مقصصار وي بوتا خيد كا محاز of course US قبرأ بناي military base بمخفات قلنا سيكون access مقصصار يوتو وانا زخو تاي مالت يزيو geographically critical نبلوم عبئ يومي توانا زيادة خو critical نبلوم بجيوغرافي عبئ مزركوي لكا محتاتيا زي أرأيوه بدن بغن مهار اللان تخين إذا حسري وازن يقوم سئلي ناي عالمنا سئليا بلا علي أنتراكتيكا نهي أبلا علي أنتراكتيكا نهي كا أنتراكتيكا نقوني نابزو إيدي وصزبولو لزلو خزنهي أمريكا نها باندير أبزتو سنة جاف زرقة لعليا كندا لا تحتاي كعصاوز أمريكا الله مع البرازيل مع الكالوت مع الفنزويلا ون تحتي النيو ناوزي قص ناب نيمانكم قص انتخيدكم تقيح ناي تشاينا زني هو سماياوي أوروبا هجرات بحالا زيني تا أوروبا سماياوي أفريقيا تحت زني قصالي أوكي سوري تحت زني صعداي ن يمان قص انتخيدكم تشاينان تصعدا زني هنا راشا بوتا راشا بعد منغوليا ونحوسو نتحتي أنون بعد إنديا نيوان إيجاي حزي انت أيهم غيرهم النيو يمسلوكم حزنيهم بدنبي كردانا جيوغرافي إيتوانا عندي لزلهو critically access كوكوز أصورو لزخولو ناي كل عالم ناي نقدي ميليترنا oil كعب بفلاي energy trade إنا military movement كوكوز أصورو نتخوينام أمريكاويان كلتا نقر قور اللو حدا presence خلوهم خلوه كل عالم presence خلوهم اللو presence مالت physically night or base خوفت خلوه كالاي access كوكوز أصور اللو region كوكوز أصور يو عالم كوكوز أصور ويخلون نعالم كوكوز أصور انتخوينهم جن بقليلو access presence كل اللو مال presence خلوهم اللو كله بستوصنا ملكعو access نتحيزهم presence هم نعملت كأستراليا كيدو انت توهايلم أستراليا ون اللوهم بايزوي 4 نايت أوربيز اللوهم كأستراليا نعملت تتواريرهم كفتا بيج أنها تحتي مالتي تتواريرهم نا أستراليا access زعاز أولبي سلازي ميدل استمالات إذا انتفلا ليا كالراتب بحدث نيوان مأغل نايتا ما بتريقون تحتتا سماياوي بقون نايت قيح نسأقام قز تريقوا زلهم زي ميدل استيبال 4 أرو قميت أنيخو تنسلست صعدو أرو مالت ريهم ميدل است مقوز صار مالت تحزي إيران زلاتلو مقوز صار مالت ناب إيران specifically zoom in غيرنا خلمسينا إذا ميدل است زي بتغلال مقوز صار مالت جن ناب أوروبا زخيد نفتو سماوي زنهن لعلاي نفتو عنقواي زنهن لعلاي زخيد شرط النهي نا أوروبا زخيد ناي military movement ناي تريد قداي
ናይ ኢነርጂ ጉዳይ ክቆጻጸሩ እንተኮይኖም ሚድል ኢስት ክሕዙ ኣለዎም ንምንታይ ሚድል ኢስት ሕዙ ሓደ ጂኦግራፊ ብደንብ ክቆጻጸሩሉ ዝኽእሉሉ ንሱ ስለ ዝኾነ ካልኣይ ኢነርጂ ከዓ 50% ናይ ዓለምና ሪዘርቭ ኣውዝ ሚድል ኢስት ኣሎ ተባሂሉ ይሕሰብ 50% ትንላዕላይ ናብ ኣውሮፓ ዝኸድ ይቆጻጸርዎ ኣለዉ ንታሕታይ ናብ ኣፍሪካ ዝመጽእ እውን ይቆጻጸርዎ ኣለዉ ሚድል ኢስት እንተኮይኖም ከመይ ገይሮም ዝብል ዙም ኢን ጌርና ክንመጽእ ኢና ንላዕላይ ናብ ኤዥያ ዝኸይድ እውን ይቆጻጸርዎ ኣለዉ ናብ ኤዥያ ከዓ ስፔሲፊክሊ ቻይና ስለ ዝፈርሑ ተቐያሕ ኣረው ራእይዋ تا محلفيت ناب كاب ميدل إيست 5% ناي إنرجي سابلاي ناب تشاينا زمت 5% 5% ناي إنرجي ديماند ناي تشاينا كاب ميدل إيست زمت يزرقعو 5% خع بعلان بلاس بعل فنزويلا كاب ساوث أمريكا زصدقون حويسا يا تمال إنيرا 5 مليون بارل جن ناب تشاينا يخيد سلستا اكسس تقيح ارونيا ذا قيح جرت يا تملكتها باقي رأي تحلف ناب تشاينا ناب جابان اوكي ازيو نخو قصاصرو سلستين كو قصاصرو military movement plus ناي energy supply plus ناي trade زين كو قصاصرو انت خوينم زي اخحزو لوم يلنا نتشاينا كحزو وان تدليم نابنت ناي تشاينا فاكتوريز ابناي امريكا ريموت ديبندنت زغنا خدريو خغونا ندحر دليمون 50% ناي تشاينا ناي انرجي سبلاي كحانيقوم كحزلو زخولو اوزو قيح جرات نيهلو انت حيزومي اوزو قيح جرات نيهو انت يلا ابراهام لينكن تبهال يو اس اس ابراهام لينكن تبهال مركب الله لزوزيون يحزو لعلاي اوزو ناي ميدل ايست بمولن ميدل ايست غا ميليتري بيز اللوم نيران انت امبركيهم ماون ايران ون ميليتري بيز كنقبر كولي ام بحيلي كان بعل عراقن سيريان زغورو زلو مالتي ازي غورو حزي ازي غيرهم كنترول نمغباري خدلو مالتي كمي غيرهم يم كنترول غورو ميدل اسم قصار كتبلو تخليهم نابزي اخ عن مصح حزي ريهم من ميدل اسم مالت زيني لان كلر دزنيوا بمول انكاب ايران جميرو اسكع تركين لعلي كاو ግብጽ ዛብጫ ታብጫ ግብጽያ ኢራን ዛ ናብ ደንበጊዕ ዝኸደት ብጫ ያ ንላዕላይ ዝንያ ንላዕላይ ቀያሕ ዝንያ ንላዕላይ ናብ አውሮፓ ገጽ ዝንያ ቀያሕ ከዓ ቱርኪያ ሕዚ ቱርኪ ሒስኩም ናብ ኢራን ድሕሪ ናብ የመን ናብ ኦማን ድሕሪ ናብ የመን ካው ናብ ግብጽ እዚዩ ብሙልኡ ሚድል ኢስት ይባሃል ናይ ሚድል ኢስት ንኹሉ ከዓ ተበቲኖም ክሕዝዎ እዩ ኣብ ኩሉ ፕሬዘንስ ክህልዎም ይኽእል ታዲያም ዝገብሩ ንፕሬዘንስ ዝኸውን ኣለውን መበሊ ናይ ጦር ቤዝ ይህልዎም እሞ ሶፊስቲኬትድ ዝኾኑ ኢኩፕመንትስ ይጥቀመው እሞ እተን ሰለስተ ብእንግሊዝኛ ተጻሒፈን ኒዋ ኣክሰስ ናይዘን ሰለስቲአን ዓንተወይ ዝገለጽኩን ናይ ትሬድ ናይ ኢነርጂ ናይ ሚሊተሪ ሙቭመንት ማሕነቆ ዝኾና ኣክሰስ ዝህባ እዘን ሰለስተ ወሽመጣት እየን ተን ክልተ ተፈጥራዊ ወሽመጥ ተሓንቲ ስዊስ ካናል ትበሃል ብቐይሕ ጨረት ዝንሄዋ ስዊስ ካናል እያ እዚኣ ናይ ግብጽ እያ ብጻዕዳ ጨረት ዝንሄዋ ናይ ሆርሙዝ ወሽመጥ ይበሃል ስትሬት ኦፍ ሆርሙዝ ይበሃል እዚኣ ተፈጥራዊ ወሽመጥ 33 ኪሎ ሜትር እዩ ስፍሓት ዙ ወሽመጥ እዚ ኣብ ትሕቲ ኢራን ኣብ ልዕሊ ኦማን ዘሎ ማለት ብታሕቲ ከዓ ናልባሽ ከምዚ እንድሕር ገይረ ይኽረአየኩም እየ ብታሕቲ ብጫ ዓረው ዝንሄዎ ኣብ ታሕቲ እዚ ኣብ ትሕቲ የመን ኣብ ልዕሊ ጅቡትን ኤርትራን ጫፍ ናይ ኤርትራ ደቡባዊ ክፋል ናይ ኤርትራ ጫፍ ናይ የመን ጫፍ ናይ ጅቡቲ ጫፍ ኣብኣ ፀባብ መሕለፊት ኣላ the strait of ባብ ኤል ማንዴብ ዝበሃል እዚአን እዮም ሒዞም እኒሄው ሕዚ ኣበይ ኮይኖም ይቆፃፀርዎ ኣብ ንስዊዝ ካናል ተላዕላይ ዝንሄው ዙ ኢደይ ዝንሄዎ ፃብዕተይ ዝንሄዎ ጨረት ቀይሕ ጨረት ኣብ ልዕሊ እታ ቀያሕ ጨረት ዝንሄ ባሕሪ ናብ አትላንቲክ መውፅኢ ኣብዚዩ ጀራልድ አርፎርድ ዝበሃል ዓብይ ናይ ጦር መርከብ ኣሎ ኣብ ግብጽ እውን ሚሊተሪ ቤዝ ኣለዎም ኣብ እስራኤል እውን ሚሊተሪ ቤዝ ኣለዎም ኣብ ክልቲአን ኮይኖም ይሕልውዎ ኣለዉ እዚ ማለት ናይ ስዊስ ካናል ይሕልውዎ ብላዕላይ ናብ ሆርሙዝ እንተኸይድና ኣብ ኳታር ኣሎ
ናይ ጦር ቤት ዘለዎም ኣብ ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ዘለዎም ኣብ ኩዌት ዘለዎም ብኦማን እውን እኒሄዎም ኣብ ኢንድያ እውን ኣለዎም ብታሕታይ ኣብ ሞንጎ ኢንድያን ኦማንን ከዓ ኣብ ዛሕዚ ዓንተወይ ጨረት ገይረላ ዝነበርኩ ዛ ትሪእዋ ዝኒኹም እዚኣ ዛ ቀያሕ ጨረት ዝኒሄትላ ኣብዚኣ ከዓ ዩኤስኤስ አብርሃም ሊንከን ትበሃል መርከብ ኣላ ሓያል ናይ ጦር መርከብ ከተማ በልዎቱ ናይ ጦር መርከብ ባይዞ ሲል ጦር መርከብ ጥራሕ ኣይኮነን ኣለዎ ኣብዚኣ ኮይኖም ነታ ናይ ሆርሙዝ ወሽመጥ እውን ይሕልውዋ እታ ታሕታይ ታሕቲ ዝኒሃ ኣብ ትሕቲ የመን ኣብ ልዕሊ ኤርትራን ጅቡትን ዝኒሃ ዛ ብብጫ ኣረው ዝኒሄዋ ከዓ ታሕቲ ዝኒሃ እዚኣ ደ ስትሬት ኦፍ ባብኤል ማንዴብ ትበሃል እዚኣ ከዓ ኣብ ጅቡቲ ኮይኖም ይሕልውዋ ናይ ጦር መርከብ እውን ኣለዎም ክሎዝ ቱ የመን ንሕቲ ዝቆፃፀርሉ ኣብ ጅቡቲ ከዓ ጦር ቤዝ እኒሄዎ ኣብዚ ኮይኖም ይሕልውዎ ሰለስቲአን እዚአን ሕዚ ሪጅን ንምቁፅፃር ሓደ ሪጅን ሚድል ኢስት ዝበሃል ጦር በቲኖም ክውድእዎ ዘይኽእሉ ክመልእዎ ዘይኽእሉ ካብ ምቁፅፃር እንታይ ይገብሩ ኣክሰስ ይቆፃፀሩ ካብኡ ፕሬዘንስ ከዓ ይህልዎም ፕሬዘንስ ይህልዎም ፕሬዘንስ ኣለዎም ኣብ ስዑድ ኣለዎም ኣብ ኩዌት ኣለዎም ኣብ ባህሬን ኣለዎም ኣብ ኳታር ኣለዎም ኣብ ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ኣለዎም ኣብ ጅቡቲ እኒሄዎም ታሕቲ ኣብ ግብፂ ኣለዎም እዚኦም ፕሬዘንስ ይበሃሉ ግን ዊዝ ሶፊስቲኬትድ ዝኾኑ ሚሊተሪ ኢኩፕመንትስ ኣብ ቀረባ መራኽብ እኒዋ ግን ኮር ዝበሃል ኣክሰሳት ናይ ኢነርጂ ናይ ትሬድ ናይ ሚሊተሪ ሙቭመንት ግን ተቆፃፂሮም ይሕዝዎን ማለት እዩ እዚኦም ዝገብሩ ዘለዉ ስለዚ ኣብ ሞንጎ ኮንቲነንትስ ኣብ ሞንጎ ክፍለ ዓለማት ዘሎ ልውውጥ ናይ ኣፍሪካ ንኤዥያ ዝኸድ እንታይ እዩ ካብ ኤዥያ ናብ ኣውሮፓ ካብ ኣውሮፓ ናብ ኤዥያን ኣፍሪካን ዝኸይድ ብደንቢ ገይሮም ዝቆፃፀርሉ ሚድል ኢስት እዩ ኩሉ ክኸድዎ ክሽፍንዎ ስለ ዘይኽእሉ ከዓ ተን ኮር ኣክሰስስ ካብኣተን ወፃኢ ምሕላፍ ስለ ዘይከኣል እዚ ይቆፃፀሩ ማለት እዩ እዚኦም ሒዞም እኒኦ ስለዚ ኣሜሪካ ካብ ባህሬን እስካዕ ጅቡቲ ተዘርጊሑ ዘሎ ንፕሬዘንስ ሒዞም ኮንትሮል ንምግባር ተይኮነስ ንፕሬዘንስ ሒዞም እቶም ዝንቀሳቀሱ ታንከራት እውን ኣብ ናቶም ሪሞት ኮንትሮል ይኾን ጠጠው ንኸይብል እውን እቶም ናይ ኢነርጂ ንኣብነት እንድሕር ጠጠው ኢሎም ያው ኢኮኖሚ ጠጠው ስለ ዝብል ልክዕ ኣውሮፓ ሕዚ ኣጋጢሙና ዝኒሄ ሽግር ናይ ኢነርጂ ክራይሲስ ዘምፅኦ እዩ ኢሎም እዮም ዘቐምጡ ንኣውሮፓ ዝኸይድ ካብዚ እውን ሓያል ስለ ዝነበረ ብዙሕ ስለ ዝነበረ ኢነርጂ ክራይሲስ ኣጋጢሙና ይብሉ ብባይደን ግዜ ሕዚ ተፈላለይ ረኣይዎ እንታይ እዩ ዝገብር ዘሎ ትራምፕ ዝብል ንኽንፈልጦ ንኽንርድኦ ብባይደን ግዜ እንታይ ነይሩ ከምዚ ዓይነት ኮንትሮል ኣይነበረን ብርግፅ ፕሬዘንስ ነይሩ እዩ እቲ ሕዚ ዝኒሄ ኢንቬድ ናይ ምግባር ከይዲ ግን ኣይነበረን እኳ ደኣስ ንኣብነት ራሻ ፕሪቪሌጅ ነይርዋ ንዩክሬን ክትወርር ቻይና እውን ንታይዋን ብጣዕሚ ሓያል ስጋኣት ኮይና ነይራ እያ ታይዋን ዋላ ኣብ ትሕቲ ኣሜሪካ ኮይና ናፅነታ የውጅ ኣለኹ ዋላ እንተበለት እዚኦም ሓይሊ ይረኽቡ ነይሮም እንታይ ገይሩ ሕዚ ዕርቂ ዶ ሰላም ዶ እንዳበለ ንዩክሬን ተፀቂጥ ክፅንሒ እዩ ሳፕላይ ዓፅዮማ ንዩክሬን ንምንታይ ራሻ ኢንቬድ ክትገብራ ብደንቢ ንምንታይ ናይ ራሻ ገንዘብ ናይ ራሻ ኢኮኖሚ ኣብ ዩክሬን ክጠፍእ እዩ ዝደልዮ ትራምፕ ንምንታይ እዩ ራሻ ድሬን ክትኮን ክትክእል ኣለዋ ብገንዘብ ንራሻ ድሬን ንምግባር ኣብ ዩክሬን ዘሎ ጦርነት ቀቁርብ እንዳገበረ እንዳሃበ ኣይመውት ኣይሕው ገይሩ ዩክሬንያን ሰብሚሲቭ ኮይኖም ስለ ዘይተረኸቡ ኢዶም ክህቡ ስለ ዘይደለዩ ናይ ዩክሬንን ናይ ራሻን ይቕፅሎ ንራሻ ድሬን ይገብራ ኢኮኖሚ ናይ ራሻ ይውዕል ናብ ካሊእ ይመፅን ካሊእ ኣላይ የተፍርን ሚድል ኢስት ኮንትሮል ክትገብር ኣይትመፅን ንቻይና እውን ብኢነርጂ ኮንትሮል ገብራ ደልዩ ኣሎ ከምቲ ዓንተ ዝበልክዎ ናይ አብርሃም ሊንከን እውን ቀሪባ ኣላ ኢራን እውን ሒዝካ ንኢራን ኮንቴይን ጌርካ ንኢራን ኮንቴይን ተጌርካ እያ እንተንበርኪኽካ እያ እሞ ኮንቴይንመንት እንተሃልዩ ኢራን ናይ ቻይና ኢነርጂ ኣብ ሓደጋ ይኣቱ ናይ ኢነርጂ ሌቨሬጅ ትረክብ ኣሜሪካ ስለዚ ንቻይና እውን ኮንስትሬን ትገብራ ኣላ ማለት እዩ
ንቻይና بدنب جيرا دلها جيرا تحاسي الله أبناء أمريكا ريموت كنترول يخونل لما من حيز الله نا إيران من قصقاس نا ميدل إيست من قصقاس كبرات عزنا ولا already نيران تسعنوا فتيرهم لالو دبديهم مالو أداخيهم مالو ويكن جيرهم مالو أداخيهم مالو نيران تداخم تنبركخ إزيو نا أمريكا كونسترين مقبار عنكفات مفترنا أمريكا قعزو نا تشاينا قعزو نا إيكونومي فتنت كونسترين مقبار نا تشاينا كنترول مقبار نا إنرجي ليفريج نمركاب نا تايوان كي تقربان جابان كي تقربان خالوت ساوث كوريا كي تقربا كوريا نورث كوريا ون ساوث كوريا كي تقربان مقبار إزو كنترول زي بملؤو نا تشاينا بوزيجر كي أخات عزا نراشا أبي يوكرين كتصنح خات قبران يوكرينيان كدوهم مخبلو خلو توبهم خبرت عقوبلو خلو تتنقق عند تاهم تقور زلهم تبلهم مالي كم زيجيرا أتحزن زل حزي زيجيرا أمريكا نايبة على استراتيجيك إنمي ستبلن بريشر تقبر الله مالتي فنزويلا خن تقبر كيدو نفنزويلا أون كونتينمنت يتقيم الله زل أب تحتني أمريكا فقط تنبر إيران تدخم فنزويلا تخبب بحيلي بنايب على ريموت كنترول تم حدرا فنزويلا ون إنرجي تلقصل زنبرة عباي إنفستر ناي إنرجي أب فنزويلا تشاينا سلزغونة تشاينا هوس الله كما يجيرو كونتينمنت استراتيجي تقتلو أب فنزويلا بمغباب بعد بمئزاز كابت إزاز وصع نغيت غد بمغبار ن إيران أداخمكا كداخو موديوم زخلو ميليتري إيكويبمنت حيزوم كالي زرباي يمسع نحنا بدنب كونفرنت خن قبر تدالينا أين يميلهم ما عرزت فعلهم يتفقوا له مالت genuinely speaking سو يلهم يتفقوا يكون نزلوا طعم بزح يخسروا وقم زلوا نا أمريكاون أمو نيشت اللي فولت انت تفت إراق أحزي نا أمريكا ودكت سو يلو توتال كولابس يخو عند إحنا إيش كفتت just a bit نيشت اللي كفتت تفت إراق upside down يخو نمنتاي 38 تريليون دولار عدا لو أمريكا عدا لو أمريكا 38 تريليون دولار تاي حيز وازو الحزدا it's a matter of printing حزكو بقى دولار يبو صبللتو زر نعبنت ناي بريكس هاجرات حدا انت زغونا نيره عبنت تشاينا UAE وناي حزي إثيوبيا زياتن تقاومون له أنا تناي بريكس خيدي تنترفع 10 يوم كوينا زلوا حزم إثيوبيا إنديان إثيوبيان UAE نحدو كوينا نلوا تقاوم أوجني إسرائيل كوينا تنترفع شو عتقن أوجني إيران كوينا نلوا زي أب زخوني يقول من قد قلبت أنت إلا نيش تيفيل أنت غيره نو حدا قاعد نو حدا قاعد $2 نو حدا قاعد دولار نو حدا قاعد أنت أتيو ناي أمريكا غريب نيشتلن لوزن انت خوينو دن نعاشولي ونعاريهم بقى غيرهم شوليهم آتيهم عد حقر كتفوز غلو تدالون يو تبريكس نسخ صرحي تدالي زن هي مالتي نزي حزي اتو زي حزي تزوال كوو اكسس كنترول ناي مقبار ناي ميدل ايست كبابتات كنترول غير الله أمريكا نزيون مبال زي انت حيزات تنس نشاينا حيزالا نلعلين أوروبا ونحيزالا نابراشا ونكمو تحتاي ونكم إني نا أفريقيا أو من بزعون يدلين يدليان حزي انتهي دا غير هذا اللامو أمريكا حزي تا أكسس كنترول كان مقوار بتوسخي تاي حيزالا بريزنس عني هو أبتفل عليها قالت نعبنت لعلي شو عتم إيتن 5 مليتري بيزس اللوا خا أمريكا وصعي أو تفل عليها لعلي 8 أبزخونا هاجرات علم بريزنس اللوا أب لعلي 8 زخونا هاجرات علم لعلي شو عتم إيتن 5 مليتري بيز اللوا أمريكا نعملت أو أستراليا 4 اللوا أو كويت حمشت اللوا أو بولند حمشت اللوا أو يوكي شو عت اللوا أو جرمن شدشت اللوا أب بابنو غيني شو عت اللوا بابنو غيني ون أب طاليان شمونت اللوا أو ساوث كوريا شمونت أب فيليبينس 10 أب جابان 10 أب كالوتون اللوا دي توب 10 اللي زحسكوني
أبزي أنا نبكالوت 8 زخنا هاجرات بتقلالا شو 750 military base الله أزي presence يبها سلازي presence in access control إننا أبكن regional control access control because نملأ عالم كزرقة حزق سراويتي ولا access control تغيرهم جن كوي معال كسر معال مالت presence تعالي ومون كم تنولا زلنا غيرهم خود مالت this is the strategy إذا غيرهم يوم زخود اليوم حزي بوانا نتنترينا يو نعم نتاي زمسنا نمتاي كم تجمر رينا لنا حزي حز اللو ودرجة معرة يمزق أتاخد زلو لما عنتو قاس معرة يمتقى تقيتهم نعنا زلو وجود أتكه حستوانا نتحتي مالت الساجر نوانا بتتصوت من قدي كنترول انت غيرهم تحيزهم نعم نجوت انت توقعها سفلا لها قرات أمريكا أوروبا إيست أفريقيا ونحيزهم لأنه على ندبال خصوصا يخول يومنا ونعنا من كاخن قصرنا يخولون انت يزقود عنا إنرجي أمنت إيران سلا توقعت سنداد وسي خزولو بتقرايني وحيز لما عنت حد الناس حقنني وعطات نداد تقاصي الحرير وانت يقول يبل تاغوينو إيران سلا توقعت كم زولني وخمجة عين كرايسيس كفتريو خالي جن تي إمباكتو أو حدث أقع زلنا سلا زغنا بصفحات مريته يكونن بإيكونومي درجة خم سلا زغنا إمباكت زلوا يكونن كاب على زحل في يكونن أيناي مسائل كي تقصلهم أيناي روكيت كي تقصلهم أيناي نوكلير كمسجد هاليو لازم يزيو نا مودعته أنت إخوان زبلجن الجيوغرافي ناي جيوغرافي كنترول ناي ريجنال كنترول أكسس ناي محاز بخالة عدات صغيرة اللي خنزات ونكبقات مخيلني إيش تيفي لير نتهاليو جن أنا زمسلني نابعرك إيه خودي يوم زبل منتلن نابعرك كن عرقكم زبلا هاجرات ونصل زلوا لعل عسر تخلتها هاجرات حاتيتن اللواي بهالله أمريكا عوي فرستريشن كم زاتوت ونيرل نابنت زلنسكي كم زو جلسوا مستفلا لي هاجرات مرحتي تزراريو مس جوردان قطر UAE بزياتهم تزراريو يو جن كزرارو كله شهيد زبهالا درونات ناي إيرانس كمي يقركم يخم تقاطع ونيركم إيران راشيا مس يحتوقعكم كان لايلوم حاتيتو منايز نطلع أمريكا حاتيتات النايبل أمنتاي عينت شجر كم زلوا إزاري إكا مودعتو عرق خونيو عرق انت زي تغيرو جن رؤي زخنه اي انا اورد تجمير ايزو الامنات يزلن جن كله كم سكرول زخيل سالساي كنات عالم زبحال هاجرات انا مسكله تسلفه مسكله تسلفه لن كوقعي ويعرق خغبريو ويك عسال ساي كنات عالم بعلي كلن اتينو ناو كالي تاخن اتينا مالتي ازي خوني ازي خوني زبلن جن ناي ايران تنكاري إيران تنبركخ عدو خينا يترخبت كم تسحاسو يكونن مسائلاتا نابنت كلتا سلسة قسمو غزازم كلتا شحن 500 المسائل راح يزلوا واي لم نيرهم لعل 8 شح كل واي خيلي زول قمه تقميط املو هذه تندرونات زرعهم وني مسائلات مخاين تصعنه مود زي ول زرعهم وي زيوم حدقات يوم سلازي إيران تنبركخ كوينا يترخبتن سرون نورمال كيدي هيوتهم يكايدو له مرصعات يمرص له كلامويتو كلامو تنزلنا بروباغندا اندحريت كمرصوم يخيل يزول امنات يولين anyway كبيد ولا انت خونه تدرجا خونه لزغل وي بعرق هوداي او قربا زخونه هاجرات اتين كنعرقكم كبلاين كزحل كله نخلت نغري وين عرقي وين مدلاوي بعرف يغيرنا عينا بوزيمو ندالوس كذا عينتي بر تنبركخ عد خوينا يترخبتن I think ولا وشت أو سبورتون كله عايزوا الأمنات اللني كما يخون قدميت النري يخون بزهم زازمينا نحزي ببزلهم هونكم دلبيتنا تخطاتلكم زلهم دلبيت حرياكم غيركم سلة تكتاتلنا أما حبراوي ميديا تكتاتلنا عنا وكل سلة تباصحوا مدلواتنا بلبينا أنا مسجن دلبيت نحجزكم سلة زلكو كم زو تري وزلهم زينا عدي أكاونت نايو زياق عناي وصا ناي أستراليا أكاونت نايا أب تحتي أو زيو أب ديسكريبشن تحتي لكم وريدكم شو مور تايلكم وي ديسكريبشن تايلكم غوفن منلو باي بال له أو أتيكم كتعجزنا تدخليهم بقلي لقعة أب زنيواكم زي الأيدن باي أيدن
PID نا أستراليا أزيو ناي زيل أيد خاء أمريكان زلهم كسرح قريب قليلو أب يوتيوب channelنا خاء join مقباري كالي join غيركم ددبيت محجز أولا ددبيت مخاني كالي خول دلي ببذل لهم سلام يكون لكم سلام عوتن كعام استجنا هزبنا خوون كل جزية من اثنان ليتن قطرن سرحناني تقرأي تعود